حال ٹھیک ہو، خیر خیریت نال؟ امید کرنا سارے دوستو ٹھیک ہوسو۔ صبح صبح the time ہے اڄ۔ اڄ تھوڑی دھند پئی کھڑی ہے، موسم صحیح ہے، شاید بارش دا امکان ہے۔ صبح صبح اساں اپݨی کنولا دے وچ صبح صبح ودے ہیں تے ݙیہدے پئے ہوسو۔ اے تہاکوں نظر آندی پئی ہوسی صبح صبح۔ امید کرنا تساں ٹھیک ہوسو، تہاݙے کم کاروبار ٹھیک ہوسن۔ سنگت ڳالھ اے وے تساں سمجھو جیویں۔ او میݙا ہک دوست وسیم ببھاݨ آہدا رہندے، رات دا جاڳݨ سوکھا نئیں، اسمان دے تارے ہاں کڈھدن۔ میݙے پاسوں چاروں طرف کنولا ہے، جیکوں سرائیکی زبان دے اساں سرمی آہدے ہیں۔ گڈیا ہوئے نظر آندا پیا ہوسی تہاکوں، ماشاءاللہ۔ سنگت ڳالھ ایویں تساں سمجھو جیویں ساݙا کم ختم تھیا ودے، تہاکوں ݙسایا گنے دا کاروبار ہے، کنڈا ہے ساݙا۔ انشاءاللہ تعالیٰ اساں ویلے تھی کے وت نواں کاروبار کرسوں، ویلے کوئی نسے ٻاہندے، او وی ݙسیسوں سنگت کوں کیدا کم ہوندے۔ اساں اپݨے کم تے ویندے پئے ہاں صبح صبح، ݙیہدے پئے ہوسو میݙے چاروں طرف دھند وغیرہ ہے۔ اڄ رہنا بارش دا امکان ہے، امید کرنا تہاݙے پاسے وی موسم صحیح ہوسی۔ گرمی شدید پوندی پئی ہے، ݙینہہ بڑے گرم ہن اور کݨک کافی متاثر تھیندی پئی ہے۔ اللہ دا لکھ احسان ہے، اڄ موسم صحیح ہے پیا۔ امید کرنا انشاءاللہ تعالیٰ آوݨ والے وقت وی کجھ ݙینہہ تئیں موسم ایویں رہ ویسی، جیندے نال کݨک کوں زیادہ فائدہ تھیسی۔ اللہ اساں اپݨے کنڈے تے پہنچ ڳئے ہیں۔ اے گݙی رات لوڈ کیتی ہئی، اے تھوڑی خراب ہئی، لیبر بݨیندی کھڑی ہے، ݙیہدے پئے ہوسو۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، گنا وغیرہ تھوڑا خراب تھی ڳیا ہئی، اے کولا بݨیندے پئے۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں، اے ساݙا کنڈا وغیرہ ہے۔ او ٹرالی کھڑی ہے، گنا وغیرہ ٻیا وی پائے تھیا۔ اے ݙیہدے پئے وے، ٹرالی کھڑی ہے تھئی، گنا وغیرہ ٻیا وی پائے تھیا۔ اے ساݙی بائیک وی تہاکوں نظر آندی کھڑی ہوسی۔ اے سامݨے اے ٹرالی راتی لوڈ کیتی، تھوڑی خراب ہئی، لیبر ایکوں بݨیندی کھڑی ہے۔ اے فٹ تھی کے انشاءاللہ تعالیٰ روانہ تھیسی۔ وغیرہ، تار وغیرہ بݨدی پئی ہے سئیں، ݙیہدے پئے ہوسو۔ ݙیہدے پئے وے تاراں وغیرہ سٹیاں پن ماشاءاللہ۔ اے روانہ تھیسی، ولا وی ݙکھیسوں ناظرین کوں انشاءاللہ تعالیٰ۔ اے ݙیہدے پئے ہوسو تار چھکیندی پئی ہے۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اے سامݨے نظر آندا پیا ہوسی تہاکوں، تار چھکیندی پئی ہے۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں، اے تار وغیرہ چھکیندی پئی ہے۔ اے نظر آندا پیا ہوسی۔ تار چھکیندی پئی ہے۔ اے ڈرائیوراں دی گپ شپ لڳی پئی ہے۔ اے سارے دوست کٹھے تھئے کھڑن۔ اے حافظ صاحب نے سارے اے گپاں لئی کھڑن۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ غنڈہ بݨ ونڄ، بدمعاش بݨ ونڄ۔